Λέει ίδιο είμαστε. Όποια θρησκεία να είναι, θα είμαστε αδέρφια. بتشكره كتير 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 لأنه كنت كتير بمأزق وهو خلصني منه الحمد لله. شرط مثلا انه انت تعرفيني وانا اعرفك بجوز انت مثلا تجي لعندي انا استضيفك لازم الواحد يكون في بقلبه رحمه شوي مثل ما انتم شفت الرحمه عندكم وكثير مبسوطه من هذا الشيء انه شفت شعب بيشبه شعبي Εδώ ζούμε σαν οικογένεια, σαν αδέρφια, σαν συγγενείς. Δεν έχει ένας φτυχός, ένας ο πλούσιος. Είμαστε όλοι ήδη. Ένα πιάτο φαΐ φτάνει για δύο άτομα και φτάνει για πέντε.